ویندے، ٹائم لڳ ویندے۔ اے لو۔ میں اتھاں ٻیر کھاوݨ آئی ہاں، اتھاں پیڑ ہی خالی تھیا ودا ہے۔ اتھاں میݙے بھرا میدو دا رقبہ ہے۔ تے میں تاں کھاوݨ آئی ہاں ٻیر، لڳدا میدو کافی سہیلیاں رکھی ودا، جیکوں کھوا چھوڑیس۔ سارا درخت خالی تھیا ودا۔ آوݨ دا فائدہ ہی نہیں تھیا، اتنی دور آئی وی ہاں تاں ٻیر ہی کوئی نہیں۔ کوئی فائدہ نہیں تھیا آوݨ دا۔ او چلو، ویندی جھا تے ہک ڈٹھا لبھ ہی ڳیا ہے، ڳلا سڑا۔ ایکوں آکھساں ونڄ کے ݙکھیساں کہ سارا پیڑ خالی کر چھوڑا وی، ہک داݨا میݙے واسطے نہیں چھوڑیا ای۔ اے ٻیر چھوڑا وی، گندا جیہا، سڑا جیہا۔ اے وچ کیڑے لڳے ودن۔ اے وی لڳدا کوئی ذال چڳ کے تے سٹ۔ کیوں؟ اے ٻیر تاں خالی ہے، چلو اڳلا پیڑ ݙیکھدی ہاں، اتھاں شاید لڳے ودے ہوون۔ ہاں۔ لے، اے وی خالی ہے، او اتھاں ہک لڳا ودا ہے۔ ہاں، میݙی قسمت چنڳی ہے، ہک لبھ ڳیا۔ آئے، کانڈے لڳ ہی نہ ونڄن، ٻڈ ویسن۔ اوئے ہوئے ہوئے، ٻیر لبھ ڳیا میکوں، ہکو ہی بچا ودا لڳدا۔ اے وی میݙی قسمت کوئی جاڳ ودی۔ کتنا سوہݨا لڳا ودا، ہک ٻیر لبھا۔ اے ٻیری دے پیڑے نوں سارے رقبے دا خانہ خراب کیتی ودا۔ اے ککر دا پیڑ ہے۔ اے ککر لڳا ودا ہے۔ ہاں۔ سارا رقبہ خراب کیتی ودا ہے، کݨک لڳی ودی ہے، سارا زمین خراب کیتی ودا ہے۔ سارا خانہ خراب کر چھوڑا ہے، پتہ نہیں ویچ ویچ ذالیاں کوں کھوا ویندا ہے۔ میݙے بھرا کوں کوئی عقل موت ہی کوئی نہیں۔ دھاڑ پوے ایکوں، تختہ تھیوے، ایندا خانہ خراب تھی ونڄے۔ ایکوں سمجھ ہی نہیں آندی کہ شے دی بربادی کیتی ودا۔ پتہ نہیں کے کریندا ودا ہوندا۔ ہر شے دی بربادی کیتی ودا۔ سارا رقبہ خراب کر چھوڑاس، دھاڑ اے دھاڑ۔ اے اڄ ہتھے چڑھ ونڄے، ایکوں میں او کٹیساں ڈنڈیاں نال۔ سارا رقبہ خراب کیتا ہے۔ اے کھجور دا پیڑ وی ہے، کھجور ساری سڑی ودی ہے۔ پتے تک خراب تھی ودے۔ کے کریندا ودا پتہ نہیں۔ رقبے نہیں سنبھالݨے آندے، وݙے رقبے بݨے پھردے نے۔ رقبے آلے ٹھیک ہے، رقبہ خراب کیتی ودے۔ ہائے تھک ڳئی رقبہ پھر پھر۔ اوئے ہوئے ہوئے۔ ایر وݙا رقبے آلا بندہ ہے۔ اے وݙے رقبے چاتی ودا ہے، رقبے سنبھالݨے کوئی نہیں آندے، رناں کوں سنبھالے، رقبے سنبھالے۔ دھاڑے دھاڑی دا خانہ خراب تھیوے، تختہ تھی ونڄے، ٻیڑا غرق تھی ونڄے ایندا، خانہ خراب ہی تھی ونڄے ایندا۔ ساری شیواں دا خانہ خراب کیتی ودا۔ پتہ نہیں کے شے دا ان لوگاں کوں مسئلہ تھیا ودا۔ ہر شے خراب کر چھوڑیس۔ ہائے ہائے، بھا لاواں میں ایکوں، آ جائے آوے، ایکوں بھا لا چھوڑیساں۔